السلام عليكم ومرحبا بكم. في هذا الفيديو إن شاء الله سأقوم بشرح وإنجاز التمارين الخاصة بتقويم ودعم السدس الثاني بمرجع Mes apprentissages en français الخاص بتلاميذ المستوى الثالث ابتدائي. تابعوا معي. إذن هذه هي الصفحة 186. نبدأ بالسؤال الأول. Je colorie l'étiquette qui correspond à l'image. إذن هنا غنختاروا الكلمة المناسبة لهذه الصورة. هذه الصورة هذه واش سي ان انديان واش هذا هندي أو لا سي ان شيان ولا هذا كلب. إذا الجواب الصحيح هو سي ان شيان. دونك غنلونوا هذه بأي لون بغينا، مثلا لونها باللون الأخضر. نمشيو الصورة الثانية. الصورة هذه سي ان فيو واش هذا شيباني أو بيان فوريو. فوريو كتعني غضبان. إذا الجواب الصحيح هنا سي ان فيو. إذا هنا غنلونو هاد l'étiquette. Troisième image, un tablier, un panier. Bien sûr, ça c'est un tablier. Dernière image, un grillon, un papillon. Donc l'image c'est un papillon. Donc on va colorer cette étiquette. Très bien, ممتاز. Donc un chien, un vieux, un panier et un papillon. Très bien. Deuxième question, je lis les mots. أقرأ الكلمات التالية. Un plumier, un plumier, un plumier. حاولوا تقراو معايا كما كنقرا. Un plumier. Un cahier, un cahier. Un pieu, un pieu. Un lieu, un lieu. Rien, rien. Le tien, le tien. Le mien, le mien. Un sillon, un sillon. Une grille, une grille. Des boutillons, des boutillons. Un rossignol, un rossignol. Une bagnole, une bagnole. Un champignon, un champignon. Un beignet, un beignet. Une araignée, une araignée. Une signature, une signature. Une ligne, une ligne. Très bien. أنا غادي نقراو بعض الجمل. Je lis les phrases. Le menuisier travaille dans son atelier. Je répète. Le menuisier travaille dans son atelier. Très bien. Amina est dans le jardin. Elle a de jolis boutillons. Amina est dans le jardin. Elle a de jolis boutillons. Troisième phrase. Dans le panier, il y a des oignons et des champignons. Dans le panier, il y a des oignons et des champignons. Très bien. Donc, هنا قرينا الكلمات، هنا قرينا الجمل، وهنا غنقراو هذا البيتي تكست، غنقراو هذا النص الصغير. Donc 4. Je lis un texte. أقرأ النص. Le voyage à بين الودان. السفر إلى بين الودان. Nous avons fait un beau voyage en montagne. Nous avons passé 2 jours dans un hôtel au bord du lac de بين الودان. C'est une grande étendue d'eau bleue et claire. L'eau de ce lac sert à la natation. La natation est السباحة. À la promenade dans de petites parcs et à l'arrosage des plantes. L'arrosage des plantes يعني سقي
النباتات. Très bien. Donc maintenant, je comprends, يعني أفهم. Souligne le titre du texte. فين هو العنوان ديال هاد النص غنسطرو عليه. دونك العنوان دائما كيكون في البداية. دونك لو فواياج ا بالودان هو العنوان. دونك لو فواياج ا أغادير، لو فواياج ا تيزنيز، لو فواياج ا بالودان. بيان سور لو تيتر هو لو فواياج ا بالودان. إذا غنسطرو على هاد العنوان. Question suivante. Où ces gens ont-ils séjourné 2 jours؟ يعني فين قضاو هاد الناس هادو 2 jours يعني يومان. دائما الأسئلة التي تطرح في الفهم يجب البحث عن الجواب في النص. Il faut chercher toujours la réponse dans le texte. Nous avons passé 2 jours يعني قضينا 2 jours dans un hôtel au bord du lac de Belouidane. يعني قضيناه في un hôtel يعني فندق. إذا غنقراو الاقتراحات dans une maison, dans un hôtel, à la montagne. donc الجواب الصحيح هو dans un hôtel. إذا غنسطرو على هاد الجواب. السؤال الموالي à quoi sert l'eau du lac؟ لاش كيصلح الماء ديال البحيرة؟ relis ton petit texte et souligne la bonne réponse. يعني نعاودو نقراو النص ونسطرو على الجواب الصحيح. إذن à quoi sert l'eau du lac؟ l'eau de ce lac sert voilà à la natation. donc السباحة نسطرو السباحة. à la promenade يعني الاستجمام. dans de petits parcs يعني في قوارب صغيرة. et à l'arrosage des plantes. donc هادو هما les bonnes réponses. question suivante. comment s'appelle le lac؟ سميت هاد لو لاك هذا. هنا غنلقاو الجواب au bord du lac de بالودان. إذن الاسم ديال هاد لو لاك ولا هاد البحيرة بين الوداد. donc le lac défini, le lac de Tislit, le lac de Belouidane. donc on va souligner le lac بين الودان. السؤال الأخير. trouve dans le texte يعني أجد في النص un mot avec نية. donc غنشوفو في النص كلمة فيها نية جن. nous avons fait un beau voyage en montagne. لاحظوا هنا عندي جن نية. donc غنكتبو هنايا montagne. هما طلبوا منا un mot avec نية يعني غير كلمة وحدة. un mot avec O, E-A-U. nous avons fait un beau voyage en montagne. لاحظوا هنايا عندي E-A-U في بو جميل. بو كتعني جميل. هنا عندي E-A-U donc غنكتب هنايا beau. très bien. un mot avec que Q-U. donc nous avons fait un beau voyage en montagne. nous avons passé 2 jours dans un hôtel au bord du lac de Belouidane. c'est une grande étendue d'eau bleue et claire. l'eau de ce lac sert à la natation, à la promenade dans de petits parcs. لاحظوا هنايا عندنا ك دونك غنكتبو هنايا بارك. بارك كتعني قوارب صغيرة. إذن هذه الصفحة 186. غنمشيو الآن الصفحة 187. السؤال رقم 6. question numéro 6. je colorie l'étiquette qui correspond à l'image. إذا غنلونو l'étiquette يعني البطاقة المناسبة للصورة. un champignon, un agneau. bien sûr هذا c'est un agneau يعني خروف. غنلونو هاد l'étiquette أو هاد البطاقة. deuxième image. si c'est un éventail. donc la troisième image c'est une feuille. et la dernière image c'est une médaille. donc غنلونو médaille. très bien. donc هادو هما les étiquettes. باش تعرفوا l'image و l'étiquette المناسبة بحال مثلا ان ايفونتاي ما عرفتوهاش غتدخلوا لجوجل وغتكتبوا مثلا هنايا مثلا غتكتبوا ايفونتاي. نهبط لكم
تشوفوا ايفونتاي ديروا ايماج غيبان لكم ليفونتاي اي حاجه ديروها وباش تعرفوا المعنى ديالها كما درنا ايفونتاي تقدروا ديروا اي حاجه اخرى. اذا هذه الطريقه كتبقى سهله لمعرفه المعاني ديال بعض الكلمات في اللغه الفرنسيه. اذا غنرجعوا للسؤال رقم 7 on va lire دونك نفس الشيء بحال الصفحه تقريبا صفحه 186 غنقراو كلمات ثم جمل ثم نص وغنجاوبوا على الاسئله ديال النص. نحاولوا نقراو هاد الكلمات هادو قراو معايا un éventail une médaille une caille un bail le travail un rail une feuille un portefeuille un écureuil un treuil un fauteuil la montagne le poignet une araignée un beignet une signature une ligne. Très bien. Donc on va maintenant lire les phrases. Papa a gagné une médaille. L'écureuil grignote des noisettes. Le rossignol chante entre le feuillage des arbres. مثلا ما عرفتوش لو روسينيول شنو هو لو روسينيول غنمشيو لجوجل غندير لو روسينيول donc le rossignol c'est un oiseau. Donc le rossignol chante entre le feuillage des arbres كيغني وسط الأوراق ديال الغابة. ممتاز. Question numéro 9 السؤال رقم 9 je lis un texte نقرأ النص. Le voyage à Ben El-Ouidan. À côté du lac de Ben El-Ouidan, il y a beaucoup de gens qui exercent des métiers et des professions. Des ouvriers qui ramassent les ordures pour ne pas polluer le lac, des conducteurs de péniches, des marchands de souvenirs, des gardiens de voitures, des guides, des chauffeurs de taxi, des mécaniciens, des commerçants, des pêcheurs à la ligne. Tous ces gens sont là pour servir les visiteurs. Donc, Hada, c'est le texte et le voyage à Ben El-Ouidan. Question numéro 10. Je comprends. Souligne dans le texte les noms de métiers. Les noms des métiers. المهن اللي كاينين في هاد النص غنسطرو عليهم. وكاين بزاف ديال المهن هنايا. أول حاجة les ouvriers العمال. عندنا aussi les conducteurs de péniche. Marchand de souvenirs, gardien de voiture. Ce sont des métiers. Des guides, donc les guides, les chauffeurs de taxi, mécaniciens, des commerçants, des pêcheurs à la ligne. Donc, هادو هما les métiers اللي كاينين. Donc, souligne dans le texte les noms de métiers. حنا سطرنا عليهم. Entoure ce qui est juste. هنايا غادي ندورو على الحاجة اللي صحيحة. Tous ces gens là pour. Pardon. Tous ces gens sont là pour. يعني كاع هاد الناس راهم هنايا راهم في الويدان بوغ واش باش يغنيو بوغ شونتي واش بوغ دونسي ولا بوغ سيرفير لي فيزيتور. هاد لي زوفريي ولي مارشون دو سوفونير والغارديان دو فواتور كاع هاد الخدامه هادو اللي راهم هنايا علاش راهم في بين الويدان؟ علاش كاين الميكانيسيان؟ علاش كاين السائق ديال السيارات؟ علاش كاين البائع ديال لي سوفونير ديال الذكريات؟ واش راهم تمايا باش
يغنيو pour chanter ولا pour danser ولا باش يشطحوا ou bien pour servir les visiteurs باش يسيرفيو يعني باش يقدموا خدمات للزوار donc ils sont là pour servir les visiteurs donc راهم تما باش يخدموا الزوار donc هذا هو c'est la bonne réponse هذا هو الجواب الصحيح donc deux mots avec يا كنختاروا جوج ديال الكلمات avec يا نشوفوا جوج ديال الكلمات فيهم يا donc des ouvriers des ordures ne pas polluer le lac souvenir gardien donc انا درت لك الكلمه gardien تحتيها donc عندنا voiture guide chauffeur de taxi mécanicien تاعنا عندنا يا donc غنكتب تحتها mécanicien après عندنا un mot avec نية يعني كلمه واحده فيها نية donc à côté de lac de Belouizdane il y a beaucoup de gens qui exercent des métiers donc نية voilà ligne هنا عندنا النية donc غنكتبوا الكلمة لينية نكتبوها donc فيها النية GN deux mots جوج ديال الكلمات avec IER فيهم ي بحال métier هاهي métier عندنا IER donc غنكتبو métier également عندنا profession des ouvriers voilà هنا عندنا IER donc غنكتبو ouvrier voilà donc هذه الصفحة 187 187 غنمشيو لا dernière page 188 188 donc après les activités de lecture بعد الأنشطة ديال القراءة في هذه الصفحة غنشوفو évaluation de la production de l'écrit غنشوفو بعض التمارين الكتابية exercice numéro 1 écris les mots suivants donc غنكتبو في الكراسة أو في الليفغي هاد الكلمات هادو le plumier غتكتبو هنا le plumier le rossignol تكتبو هنا un portefeuille le grillon une médaille exercice numéro 2 copie la phrase يعني غتنقلو هاد الجملة هادي تنقلوها هنايا il ne faut pas polluer et gaspiller l'eau مخصناش il ne faut pas polluer نوسخو أو نلوث et gaspiller ونضيعو الماء donc مخصناش نلوثو ونضيعو الماء donc vous allez copier cette phrase ici غادي تنقلوها هنايا exercice numéro 3 complète les phrases avec le bon mot يعني هاد الفراغ بالكلمة المناسبة l'eau précieuse donc l'eau هنا c'est un mot singulier يعني مفرد donc غادي نديرو et donc l'eau est précieuse الماء ثمين les métiers utiles المهن هنا pluriel هنا عندنا الجمع donc غنديرو sont utiles المهن نافعة utile كتعني نافعة c'est mon montant يعني هذا المعطف ديالي donc c'est واش c'est le tien يعني le tien كتعني ديالك le mien كتعني ديالي donc c'est mon montant donc c'est le mien غنديرو le mien هنايا D أمينة et إيجو هادو جوج ديال البنات دو في voyage ensemble donc ملي كيكون عندنا جوج بنات le pronom personnel هو elles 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 voyage ensemble يعني كيسافروا مع بعضياتهم واحد الملاحظة مهمة جدا هنا عندي دو في وهنا عندي elles donc le pluriel أو الجمع كيكون à partir de deux personnes يعني مكاينش المثنى كاين إما singulier واحد أو لا pluriel أكثر من واحد يعني اثنان ثلاثة أو ما فوق فما فوق يتسمى pluriel كنديرو له اس هادشي إلا كانوا البنات أما إلا كانوا الرجال كنديرو il avec s نمشيو لا question suivante question numéro 4 السؤال رقم 4
complète les phrases avec sans ou sans. في اللغة الفرنسية كاين مجموعة من الكلمات اللي عندها نفس الصوت نفس النطق ولكن المعنى كيكون مختلف بحال مثلا هنا الصون هذا سي ان فيرب هذا الفعل لو فيرب être au présent هذه الصون كتعني بدون سي اون بريبوزيسيون وهذا الصون سي كتعني ديال لا بوسيسيون c'est un adjectif possessif donc ici la première phrase on ne peut pas vivre au donc on ne peut pas vivre sans eau يعني ما نقدروش نعيشوا بدون ماء دونك هنا غنديروا الصون في هذا الفراغ très bien donc on ne peut pas vivre sans eau ما نقدروش نعيشوا بدون عقلوا على هذا الصون كتعني بدون ماء B les infirmiers يعني الممرضين sont à l'hôpital les infirmiers sont donc هنا خصنا le verbe خصنا الفعل لهذه الجملة donc le verbe être sont à l'hôpital c'est le plombier porte son sac donc son sac كنديرو هاد الصون ديال la possession c'est un adjectif possessif le plombier هو اللي كيصلح le robinet porte son sac يعني كيحمل المحفظة ديالو أو الصاك ديالو هاد الصون كتعني ديالو يعني son sac نمشيو السؤال رقم 5 le donc écrit correctement la phrase donc هنا عندنا واحد لا فراز طويله كما كتلاحظوا ما كاينش ان اسباس اونتر لي مو ما كاينش فراغ بين الكلمات نحاولوا نديروا فراغ بين الكلمات اذا شو لاحظوا جيدا هنا عندي لو هنا خصني ندير واحد ليسباس بتيت اسباس يعني واحد الفراغ لو menuisier يعني النجار fabrique le verbe fabriquer يعني كيصنع des tables لاحظتوا هنايا كاين فراغ بين هاد الكلمات اي و دي معاودة دو فوا معاودة جوج المرات شيز الكراسة دون داخلة سون كما قلت لكم سون كتعني ديالو اتوليي يعني الورشة ديالو او المكان فين كيشتغل donc ici on a le menuisier fabrique des tables et des chaises dans son atelier donc voilà هذه la phrase le menuisier fabrique des tables et des chaises dans son atelier très bien question numéro 6 mets les mots en ordre pour écrire une phrase donc غادي نرتبوا هاد الكلمات باش نحصلوا على جملة لي مو هما الكلمات شحال عندنا هنايا من كلمة شحال عندنا من مو عندنا 1 2 3 4 5 6 7 8 عندنا 8 ديال الكلمات غنحاولوا نديروا منهم اون فراز دونك لا فراز عقلوا عليها هاد المسألة مهمة جدا لا فراز او الجملة باللغة الفرنسية دائما كتبدا ماجيسكول يعني كتبدا بحرف كبير مكتوب بماجيسكول يعني هنايا غنبداو بلو الماء لو اي بريسيوز احنا شفنا هاد الجملة هادي في تمرين سابق غادي نوري لكم هاد الجملة هادي فوالا ها هي لو اي بريسيوز يعني الماء ثمين دونك من بعد غنديرو فيرغول il ne faut pas ما خصناش il ne faut pas donc رحنا عندنا هنايا une autre phrase voilà il ne faut pas polluer et gaspiller l'eau il ne faut pas la gaspiller donc هنا قمنا بترتيب هاد الكلمات باش حصلنا على هاد الجملة دونك نحسبو هنايا 1 2 3 4 5 6 7 8 دونك عندنا 8 ديال الكلمات لو اي بريسيوز الماء ثمين il ne faut pas la gaspiller ما خصناش نضيعو الماء très bien donc numéro 7 écris une phrase sur le métier que tu veux exercer dans l'avenir غتكتب واحد الجملة على المهنة اللي باغي ديرها ان شاء الله في المستقبل commence ta phrase par une majuscule et termine-la par un point يعني غنبداو الجملة بماجيسكول يعني بحرف كبير ونساليوها بنقطة
هنايا خصني فوالا هنا خصنا نديرو ماجيسكول. فوالا دونك كل جملة ضروري خصها تبدا بماجيسكول يعني بحرف كبير. بحال هنا عندنا لو، هنا عندنا لو، هنا عندنا لو اون. دونك هنا غنكتبو جملة على المهنة اللي بغينا نديرو مستقبلا. بحال مثلا اللي بغا يولي بومبيي يكتب على البومبيي، اللي بغا يولي بوليسيي يكتب على بوليسيي، اللي بغا يولي ماتر على ليكول يكتب على ماتر على ليكول. اي واحد يكتب الجملة اللي بغا. مثلا غنختارو واحد لا phrase على لو بومبيي. بيان سور لو بومبيي سي ان هوم كوراجو يعني لو بومبيي رجل المطافئ رجل شجاع. غادي نكتبو هاد الجملة هنايا. دونك هنا كتبت لو بومبيي بديت ماجيسكول ال ماجيسكول. لو بومبيي est un homme courageux. Il sauve des vies يعني كينقذ الحياة. دونك تقدروا تكتبوا أي جملة على المهنة التي يعني تريدون أن تمارسوها في المستقبل. دونك أنا اختاريت لو بومبيي. تقدروا تختاروا أي مهنة أخرى. تقدروا تختاروا مثلا لو بوليسيي également le policier est un homme courageux. ولا تختاروا le menuisier ou le médecin, etc. comme vous voulez. Et si la dernière question, écris ce que te dicte ton enseignant. يعني هنايا غادي تحاولوا تكتبوا هاد الجملة هادي l'eau est précieuse il ne faut pas la gaspiller بلا ما تشوفوها. دونك هذه هي لا فراز ديال لا ديكتي. لا ديكتي هو تكتب شي حاجة بلا ما تشوفها، ماشي بحال لا كوبي. لا كوبي كتكتب بحال هنايا طلبوا منا لا كوبي. ما معنى كوبي؟ يعني كتشوف وكتكتب. بينما لي ديكتي كتكتب بلا ما تشوف. دونك غادي تحاولوا تكتبوا هاد الجملة هادي لو اي بريسيوز il ne faut pas la gaspiller. تحاولوا تكتبوها هنايا بلا ما تشوفوا. عندكم 8 ديال الكلمات حاولوا تكتبوهم. لو اي précieuse virgule فاصلة il ne faut pas la gaspiller point. بالتالي تساليو بنقطة. وما تنساوش دائما لا فراز تبداو ماجيسكول يعني بحرف كبير وتساليو بنقطة. إذا كانوا هادو بعض الأنشطة المقترحة في هذه الصفحة، صفحة 188 خاصة بالكتابة أو التعبير الكتابي. إذا كنشكركم على حسن التتبع ديالكم، أتمنى لكم التوفيق، والسلام عليكم ورحمة الله وبركاته.